پیر صاحب فرمایا کہ ایویں کرو، ہک قلعہ زمین دا چھوڑ کے اڳلے قلعے چ ونڄ کے ساڑو، سڑ ویسی، ونڄو اپݨا مکالا ملو۔ کیونکہ ہندوؤں دا اے رسم ہے، رواج ہے، او اپݨے مڑدے نوں جی اسے دنیا ہی ساڑ ݙیندے نے۔ انہاں نے ایویں زمین تبدیل کر کے مردے نوں ساڑا، مردہ سڑ ڳیا۔ جیڑھے لے انہاں اپݨا مردہ شردہ رسم پوری کر گھدی، سارے کٹھے تھی کے نا پیر صاحب کول آ ڳئے۔ پیر صاحب کوں آہدن، ݙسو تاں سہی بھئی پہلے جگہ تے جتھاں اساں سڑیندے رہے ہیں، اتھاں ساݙا مردہ کیوں نہیں سڑا؟ پیر صاحب فرمایا، آؤ میرے نال۔ آپ نال ڳئے، کئیاں بیلچے چائے، اوں جگہ کوں پٹا۔ جیلے اوکوں پٹا تاں اوندے چوں وݙیاں وݙیاں ہݙیاں نکلیاں۔ تاں او پچھا ڳیا تاں انہاں آکھیا، جی، اے اٹھ دیاں ہݙیاں ہن۔ تاں انہاں ہندوؤں پچھا، پیر صاحب، اے کیا وجہ ہے؟ آپ نے فرمایا، اتھاں اٹھ دفن ہئی اور اٹھ دا جیڑھا